ہیں، اللہ تعالیٰ جو ہستیں پدا مئے عزت مزید بڑھائینی۔ ہیلو۔ تو شاہ جان و عارف، ایشی چہ علاوہ خیر جان باکری، ماشاءاللہ مئے باز بلوچستان ہمینچو فنکاراں، ایشانا بلوچی کلچر و ثقافت داشتا۔ ما 15 نیم گھنٹہ واسطہ ما آنی دبئی کائیں، بچار رویں کائیں۔ لیکن اشی کہ یک محبت اشن دلے توکا ہستیں۔ یک محبت، یک مہر ایشن دل توکا ہستے کہ مطلب ایشی کہ مئے واسطہ دا کائنتے۔ وہ کراچی شاعری و بلوچستان شاعری توکا مطلب شاہ جان و عارفانی مطلب یک عزت اللہ پاک داتا ایشانا۔ اچھا۔ ہیلو۔ وقار۔ اور انی ما لوٹانے گیا۔ ہیلو۔ کم صاحب ادار ہوتی۔ ہم داشتا۔ انی ما لوٹانا کسان عمر خوبصورت نوجوان ہے۔ ماشاءاللہ مئے بلوچ قوم نام انچو روشن کتا ایشیا۔ کسان عمر نوجوان، خوبصورت نوجوان شما دیم پیدا کہ آئی عمر تقریباً 16 سال، سیم آج در دو کلا کم ہے۔ باز بہترین گشندہ ہے اور شریں فنکار ہے۔ کمو چاپ شما دیم پیدا، خوبصورت نوجوان شما دیم پیدا کہ چاپاں تو استقبال بکنے۔ آما وطن۔ وقار؟ اڑے منی پیروک چہ دنیا خوبصورت مردم توے۔ تئی پیروک زانا کوری بیتا؟ نہ وقار تو منا حال دے، مرچی تو ماشاءاللہ کوٹ، بوٹ، تو زانا ماڑی پر کونسلر ہے؟ تو نہ سمجھگا نہیں بھائی۔ ہاں، بگو۔ انی ما 3 سال بعد الیکشن اوشتگے۔ اچھا، الیکشن نا؟ ہاں، ہاں۔ تے انتخابی نشان چی ہے وڑا؟ من اصل اوشتگے، اگر تو نہ گوشے من نہ اوشتا، من جالا گوگو کنا، نہ اوشتا وڑا گوگو کنا جالا۔ نہ، بوشت، بوشت، انتخابی نشان چی ہے؟ منی انتخابی نشان منی پتے دنتان۔ اچھا۔ ہاؤ۔ اچھا، وقار، من تک میں چار سوال کنا۔ بگو، بگو۔ تو منا جوابا بدے، ترا من دبئی براں۔ ارے، کجا؟ دبئی۔ ارے، ما حاضر قسمے۔ دبئی نہ رشکا دوتنا، رشکا دوتنا گوڑا گوت اچ بھی نیستے واللہ ادا۔ اچھا، چار سوال اشاں، تو اردو زانے؟ ارے ما انگلش فل سندھی وغیرہ درست زانا ما۔ اچھا۔ ہاں بگو۔ چارے سوال اشاں، ما بلوچی تی گوشاں، تو منا اردو تو جوابا بدے۔ بالکل، وہ رائٹ۔ پہلا سوال، ہاں، ہاں۔ تو وتی پتے داریں سرے۔ ہاں، یہ چیئے تو گوشگی؟ تو وتی پتے داریں سرے۔ اردو تو گوشگی؟ ہاں، اردو تو گوشگی۔ تو وتی پتے داریں سرے، اردو تو گوشنتے، تم اپنے باپ کا لکڑی کا سر ہے۔ واہ واہ۔ دومی سوال۔ بگوش۔ تو منا تین نے دلا داتا۔ اے انگلش ہے، اردو ہے؟ اردو، اردو۔ اے مسئلہ ہی نہیں سر۔ کماش من نندے سر۔ تو چی گوشگی؟ تو منا تین نے دلا داتا۔ تو منا تین نے دلا داتا۔ چی گوشگی؟ اردو توکا۔ اردو توکا۔ اے وہ آسان، تین نے دلا داتا۔ تین نے دلا داتا۔ یا اللہ۔ تین نے دلا داتا۔ روٹی پکانے کا دل پہ رکھا ہے۔ اچھا۔ سیمی سوال۔ بگوش۔ ترا چمے پشت مکپا۔ اے انگلش ہے، اردو تو گوشی؟ اردو، اردو ہے۔ وہ آسان ہے سر۔ ما 18 کلاس وانتا بنگلہ دیش چرک والا ماسٹر نہیں کرا۔ ہاں، چیئے تو گوشگی؟ ترا چمے پشت مکپا۔ اردو گوشگی؟ اردو۔ گوشدار۔ ترا چمے پشت مکپا۔ یہ وہ آسان ہے۔ اردو توکا نا؟ ہاں، اردو تو۔ تیرے کو آنکھ کا پیچھا نہیں پڑے۔ اچھا۔ چارمی سوال۔ بہت سر اے بتی روک آ جتا بلوچی تو مجھے بتیاں کش۔ ہاں، ہاں۔ نے اردو تو چے پیم بھائی؟ بتیوں قتل کرو۔ واہ جی واہ۔ تو بابا دبئی چوکے بھی لائق نہ ہے۔ تو من اے بگو۔ ہاں۔ انگلش توکا دوروا چے گوشاں؟ ابے دوروا؟ آؤ۔ دوروا چھٹنی ہے۔ دی ترپش۔ چے؟ دی ترپش۔ اچھا۔ صحیح ہے گڑا با۔ تئی مانا منی پتہ مانا یک کے۔ ہاں۔ اچھا، دیکھے وقار تو ہمارا پنکھا ہی گتگت۔ بگو۔ ہاں، پنکھا اسٹوڈیو میں پنکھا چون لگا ہے؟ پنکھا اسٹوڈیو میں گاڑی گڑو شما توستاں ایر بیتا والا۔ اے پنکھا تو منا گت دات نا۔ ہاں۔ شیشہ کباڑی اچے۔ من لوگا لگائیں تا پنکھا لگائیں۔ پنکھا بچ چکر چوسا۔ نوک نوکا چون ترگا۔ ما میتگ ء مردم توار کتگ، مگو بیا پنکھا ء تو وت کندگ ء پنکھا۔ 6 ماہ گوست پنکھا وت گوشی چا۔ ہاں، ہاں، ہاں۔ پدا سال بھی ترا پنکھا چیشی۔ ہاں۔ سال بعد بٹن مت پنکھا وت چی۔ تستو، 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 تستو۔ ہمیں جو آپ مشین تو من گتا داتگا نا۔ آپ مشین نے بٹن ما دبائیں، نوک نوک چون ترا ما ہمسا چک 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 دنتان پیش دریں بقاعدہ چک چک چک۔ ہائی 6 ماہ گوست چوکتے گدری گدر، گدری گدر، گدری گدر۔ سال پورا تو بٹن دبائیں، پنکھا وچ مشین چوکن ترا گدری گدر، گدری گدر، گدری گدر، گدری۔ بہت اچھے، بہت۔ مشین یار۔ اچھا وقار؟ ہاں۔ میں ایک فلم بنانے ہوں۔ کدی مرچی؟ اناں من لکھتا تو کار کنے فلم تو۔ ارے، باز وشی فلم ہے۔ تو ناکار ہے، کار ہے؟ ما بھی کار ہوں، اللہ شکر ہے۔ بگوش سر۔ اچھا، فلم اسٹوری شے؟ ہاں۔ بچک گنگے جنک کریں۔ جی؟ بچک گنگے جنک کریں۔ اچھا۔ اے دوئینانی باز شریں محبت ہیں۔ ماشاءاللہ۔ جب گنگ گانا جا کر دیرا چہ اشکا تچانی ہے کہ۔ ہاں، گنگ چیز ہے۔ گنگ گانا جا کر دیرا چہ اشکا تچانی ہے کہ۔ گنگ گانا چو تی پتے ڈرائیور ہے چی؟ فلم کئی گئے؟ فلم تئی گئے؟ گڑا بس تو اشکن۔ بگوش۔ جنکے چاچا دوئے چماں چہ کورے دیرا چہ دوئے نہ گندی۔ کورے دوئے نہ گندی زنا چیے فقیر محمد دار والے چکے چی؟ آؤ، گندی اے تے۔ دوئے نہ گندی شما برداشت نہ بئی۔ اچھا۔ تچانی ءَ رو جنکے پتے کرا وتی براتے کرا۔ ہو۔ جنکے پت دوئے پادا چہ لنگے۔ ماشاءاللہ۔ تاتے ترا نشتا۔ ہاؤ۔ جب اشی جنکے کرتوتا اشی تچانی ءَ رو لوگے توکا۔ سائیکل زیری اسکوٹر اسٹارٹ کا کار گاڑی ترا نندی۔ اے چیے؟ زنا بنی اسرائیل قوم چی یار، چی مسئلہ چی؟ اشی من سمجھا نہیں آئے۔ لنگے پات، اچھا، بگوش چی گڑا۔ فلم کئی گئے؟ فلم تئی گئے بھائی۔ ما تی ڈرائیور، ما تی نوکر، ما تی غلام آؤ۔ تچانی رو لوگ توکا، سائیکل زیری اسکوٹر اسٹارٹ کا کار گاڑی رندی تو گھوڑے چیر کے گھوڑا 2000 کا بند کا۔ بھائی گھوڑا دروازہ کیا 2019 ہے توکا؟ کدام دروازہ کے پیچھے مطلب کشے بیک سائیڈ لائک کدام؟ دوئے دروازہ کا پچ کا۔ چلو ٹھیک۔ اچھا، کسے کا دستا مان کا چاکو کشی سیدھا بچکے نیمگا پیر کا۔ چیا کشی؟ چاکو۔ یا اللہ، منا موت ہے بدے۔ اچھا، بگوش۔ اچھا، چاکو کشی بچکے نیمگا پیر کا، پولیس ہے گاڑی کے، پولیس والا ایمبولینس چیر کا آیا۔ پولیس ہے گاڑی کے، ایمبولینس چیر کا، پولیس بیمار ہے جی۔ اچھا، پولیس ہے گاڑی کے، ایمبولینس چیر کا، جنکے پتا کرا، چنگ چنگ ترا نندا رہا، ڈمپر چے لائن انتی۔ خدا چی؟ ڈمپر چے۔ اچھا، گڑا ڈمپر چے لائن انتی آؤ۔ اے منی گل تو وقار کار ہے مرد میں۔ نہ، نہ، ما کار کنا سر۔ نہ، نہ، ما کار کنا۔ تو سیریس نظیر گئے۔ نہ، ما کار کنا، ما نکو منی چمپل مشرف دیم سر۔ اچھا۔ جنکے سیمی چاچا دوئیں دست پادا چے معذور ہیں۔ دوئیں پادا چے؟ دوئیں دست پاد دوئیں آئی نے۔ معذور ہے، اچھا، اچھا۔ تچانی ہے کہ آئیے کرا؟ کئی کرا؟ تانے آ۔ اچھا۔ گوشی منی برات کجے؟ اچھا۔ اشی برات تی اسپتال ہے۔ او۔ نی برات تی کہیں ترا خبر ہے؟ ہاں۔ برات تو ہے۔ یا اللہ، I'm sorry یا رب پاک، منا معاف بکا۔ تو منے اپرا گوش دار۔ ہاں، بگو۔ من ترا چیزے گوشگا نی۔ ہاں، بگو۔ انی یک چکے دعوت آ رو۔ صحیح ہے۔ آئی بل۔ اگر انڈیا فنکار بگوش۔ اچھا، انڈیا فنکار بگوش، بگوش۔ مترس، مثلاً وتی براتا ہو۔ اچھا، سنیل شیٹی ابھی دی۔ آؤ۔ اشی لوگا رہے، آؤ۔ ٹک ٹک کنے۔ اے وت درنے۔ چلو، کسی بھی در کے چیپے مار کا، سنیل شیٹی لوگا تو ٹک ٹک بجا، وت درنے تو گھنٹی بجا، ڈنگ ڈونگ۔ سنیل شیٹی کٹک کچک در کہتے۔ اچھا، چیپے۔ سنیل شیٹی اب کسی چیشی۔ ہاں، واو، واو، واو۔ ہاں، واو، واو، واو۔ واو، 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 واو۔ اے پتہ ہمیں جی گوشی۔ اچھا، نانے پاٹے کر۔ اسے لوگا دپا مارو بھی گھنٹے پاچی۔ اچھا۔ اسے لوگا تو روے نا، گھنٹی دپے نا، کچک وت جندے درنے۔ اجے کچک درے، کچک ترا ہمشے نانا پاٹے کر، وت چیز در۔ واو۔ واو۔ بہت اچھا ہے۔ واو۔ بیٹھ، ادھر بیٹھ، لالچی عورت ادھر بیٹھ۔ بہت اچھا۔ اچھا، وقار تی پورا نام چی ہے یار؟ تو اکا ٹائم منی گوما، من تی نام خبر نہیں۔ اصل منی پورا نام ہے حضرت شیخ شاہ سید جنبل جرانی قلندر نورانی ظہورانی عاشقانی ملتانی جاپانی غریب گوادری بخاری ثناء اللہ عجیب عبدال وقار بلوچ رحمت اللہ توبسی کے محمد غلام چانڈو شیرو شکر ریگا تگاری۔ یا اللہ شکر۔ تو پورا تی خاندان نام آل دا تو ہے۔ نہیں، منی پورا نام ہے بھائی۔ اے چہ ککرے لمبا ہے نام؟ منی پتے نام گوش، نہ، نہ، پتے نام اچھا سوب بھائی، ادھرو مردم بور بینتے، شاہجان بھائی نشتا۔ بلے گڑا انشاءاللہ مانی دعوت دے، شاہجان بلے کہتے ہیں۔ بے شک۔ بلے انشاءاللہ۔ پتہ ما آمدے۔